فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها النبي جاهد الكفار والمنافقين واغلظ عليهم. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. کامیابی خارج ملت سے ناکامی بھلی، یہ میرا پیغام ہے سب کے لیے کہ کامیابی خارج ملت سے ناکامی بھلی، لطف دشمن سے ہی شہرت ہو تو بدنامی بھلی، بے وفا تم کو کہیں اہل حرم اس سے بچو، بے وفا تم کو کہیں اہل حرم اس سے بچو، دیر والے کج ادا کہہ دے یہ بدنامی بھلی، دیر والے یہ کہہ دے کہ یہ اپنے نبی کی عزت پر بڑے غیرت مند ہیں تو یہ بدنامی بھلی. اور آپ لوگوں نے اب حضور کی عزت پر، ختم نبوت پر، شاعر اسلام پر پہرہ دینا ہے. شاہ جی نے بات کی، میں شاہ جی کی بات آگے بڑھا رہا ہوں. تمہارے گولیاں، تمہارے شیل صرف لبیک والوں کے لیے ہیں. کاش کہ یہ تمہارے شیل کشمیر میں چلتے تو آج کشمیر آزاد ہوتا. کاش کہ یہ تمہاری گولیاں فلسطین میں چلتی تو بیت المقدس آزاد ہوتا. کاش کہ یہ تمہارے شیل اور گولیاں اور یہ تمہاری بندوقیاں اور یہ تمہاری بدماشیاں، تمہاری غنڈہ گردیاں، کاش کہ برما میں چلتی تو برما کی بچیوں کی بھی جناب کوئی سانس میں سانس آتی. کاش کہ چلتی. لیکن وہ شاعر نے کہہ دیا نا کہ کامیابی خارج از ملت سے ناکامی بھلی، لطف دشمن سے ہی شہرت ہو. تمہیں تو کبھی تصور میں بھی نہیں آیا کہ یار ہم نے آخر مرنا ہے، کچھ بھی ہو آخر قبر میں رسول اللہ کے سامنا کرنا ہے. جب پوچھا جائے گا کہ ماں کنت تقول فی حاضر رجل، دس بھائی انہوں نے کتنی وفا کر کے آیا، وہ تھے نہیں دیکھا جانا کہ تو جناب پاکستان حکمران ہے سی یا نہیں ہے سی، تیرے کو طاقت ہے سی یا نہیں ہے سی، اتنے دے پوچھا جانا انہوں نے کتنی وفا کر کے آیا، اتنے وفا پوچھی جانی. تھوڑے اندر بالکل مینو تو لگتا کہ تھوڑے اندر غیرت دی کرمک بھی نہیں ہے کہ تسی اجے تک کوئی چوں تک بھی نہیں کیتی. اگلی گل تے امیر محترم فرمان گے، ہاں میں انہوں نے اگلی گل تے وہ فرمان گے کہ یار تھوڑے اندر قرآن دی بھی غیرت کوئی نہیں، صحابہ و اہل بیت دی عزت دی بھی غیرت کوئی نہیں، حضور دی عزت دی بھی غیرت کوئی نہیں، تسی ہے کون ہو؟ تے بس ہن تسی لوگاں نے، ہن تسی لوگاں نے فیصلہ کرنا کیا انہاں لوگاں نال کھڑے ہونا یا انہاں لوگاں نال کھڑے ہونا، اے سملیاں وچ بیٹھے گونگیاں نال کھڑے ہونا یا حضور دے وفاداراں نال کھڑے ہونا، اے تسی لوگاں نے ہن فیصلہ کرنا. ہن ہر بندے نے تہیہ کرنا کہ 2023 دے اندر میں حضور دا دین تخت تے لے کے آنا. کیوں کہ اسی فرانس تو لے کے سویڈن تک ہر گستاخ کولو بدلہ لینا. ٹھیک ہو گیا تے ہن منصب نبی دا نعرہ لانا تے ہاتھ چک کے تے اے ویڈیو بن رہی نا تے او ویکھن گستاخ انج نعرہ لانا کہ او کہن کہ یار واقعی حضور دے غلام ہن آئے بھائی، انج کر کے نعرہ لانا سینے دا زور لا کے. اے اسمبلی دے جڑے گونگے بیٹھے نے انہاں دے کان وی پھٹن کہ تسی کدو اٹھنا ہے. اس واسطے منصب نبی مزہ نہیں آیا، انہاں دے کان پھٹن تے انہاں جڑے اوتے بیٹھے انہاں دے وی کان پھٹن، او زمین بوس ہو جان، مر جان، کیوں قرآن دی عزت و ناموس تک جملہ بھی نہیں بول سکے. اس طرح نعرہ لانا من سب نبیشن، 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 من سب نبیشن. مزہ نہیں آیا، چس نہیں آیا جے تک سینے دا زور لاؤ، انہاں گستاخاں تک تے لے کے انہاں تے گونگیاں تک جڑے بیٹھے انہاں تک پیغام بچاؤ کہ جے اج ماں صلاح الدین ایوبی دے منن والے موجود ہن، اج خالد بن ولید دے جانشین موجود ہن، ماواں دے غیرت مند غلام اج تک موجود ہن. اس طرح لانا لانا ہے من سب نبیشن، من سب نبیشن، او من سب نبیشن، من سب نبیشن. ہاتھ چکے پورے، ہاتھ چکے، ہاتھ من سب نبیشن، گستاخ رسول کی ایک ہی صدا، گستاخ رسول کی ایک ہی صدا، گستاخ رسول کی ایک ہی صدا. رہے گا یوں ہی ان کا، اور رہے گا یوں ہی ان کا،
بڑے خاک ہو جائیں اے جل جانے لیے آواز اچھی آواز نہ رہی سینہ دا زور لا کے بڑے خاک ہو جائیں اچھی مزہ نہیں آیا بڑے خاک ہو جائیں بڑے خاک ہو جائیں بڑے خاک ہو جائیں